مان دعا گهران توهان آمين جو سچ ٻڌايو. جي جي لاء محبوب دعا ڪن منهنجا دوستو ان کي لڳندي يا نه لڳندي؟ ته مون کان گهرايو الله جي رحم و ڪرم سان توهان جو مسئلو حل ٿي وڃي. توهان ته خوشيون ڪندؤ نه سائين دعا ڪئي الله سائين اسان جي لاء بهتري ڪئي. ڪي علماء ڪي پير فقير مسلمان دين پر جي جي لاء محبوب دعا فرمائن دعا لاء به نٿا ڏين دعا ضرر لاء ٿي رهيا. حضور فرمايو دعا گهران توهان آمين چوندو منهنجا محبوب ها اسان دعا توهان دوست آمين چونداسين ته محبوب عليه الصلوة والسلام فرمايو رب اغفر لي فانهم لا يعلمون. ان جي مولا هن کي برباد ڪر. حديث مبارڪ ۾ لفظ هن سوال ڪيو يا رسول الله حضرت نوح عليه نجي الله عليه السلام جا امتي نه مڃيا دعا گهري حضرت نوح عليه السلام تان پاڻي اڙايو سڄي دنيا غرق ٿي وئي. اهي بچا جيڪي حضرت نوح عليه السلام سان گڏ ٻيڙي ۾ سوار ٿيا سڀ دنيا ئي فنا ٿي وئي. منهنجا محبوب ٻين نبين کي حضرت هود عليه السلام جي امتن تڪيو انهن جي مٿان عذاب آيو، هود عليه السلام جي امتن جي مٿان عذاب آيو، يا رسول الله توهان به انهن جي لاء دعا گهرو، پر جڏهن حضور هٿ مبارڪ کنيا، سهڻي آقا هٿ کنيا، پياري محبوب هٿ کنيا، محبوب فرمايو رب اغفر لي.